Umerkot ۾ government girls degree college Kunri ۾ يوم تشڪر ملهايو ويو. Government girls degree college Kunri ۾ principal professor Shamim Khaliq جي سربراهي ۾ يوم تشڪر ملهايو ويو. ان موقعي تي ڪاليج جي اسٽاف شاگرداڻين پاڪ فوج جي حمايت ۾ ريلي ڪڍي، جنهن دوران پاڪ فوج جي حق ۾ جوشيلو نعرا لڳايا ويا. ريلي کي خطاب ڪندي پرنسپل ميڊم شميم خالق چيو ته پاڪستان جي هوائي فوج 6 ۽ 7 مئي جي وچ واري رات ڀارت جي جارحيت جو ڀرپور ۽ موثر جواب ڏنو، جنهن سان آپريشن بنيان مرصوص کي ڪاميابي حاصل ٿي. هن چيو ته ان شاندار ڪارروائي تي سڄي قوم الله تعاليٰ جو شڪرگذار آهي ۽ پاڪ فوج جي بهادري تي فخر ڪري ٿي. ميڊم شميم خالق پنهنجي خطاب ۾ وڌيڪ چيو ته دنيا پاڪستان جي فوج کي هڪ بهادر ۽ پيشاور فوج طور سڃاڻي ٿي. اسان جو عزم آهي ته جيڪڏهن مستقبل ۾ به ڪو دشمن ملڪ ڏانهن ترڇين نگاهن سان ڏسندو ته ان کي ساڳئي حوصلي سان منهن ڏنو ويندو جيئن ڀارت کي ڏنو ويو آهي. هن پاڪ فوج جي جوانن جي قربانين کي ڀيٽا پيش ڪندي چيو ته اهي جوان آهن جيڪي رات جي اونداهين ۾ سرحدن تي جاڳي اسان جي سلامتي جا نگهبان بڻيل آهن. ان موقعي تي اسٽاف ۽ شاگردن ۾ مٺائي ورهائي وئي. پاڪ فوج سميت پاڪستان جي سلامتي لاء خصوصي دعائون گهريون ويون. رپورٽ ڪري رهيو آهي doctor M Lal Vaghani divisional bureau chief. سلام پيش ڪرتي هون اور اپني دشمنون ڪو ڪهتي هون مزا آيا مزا آيا پتا چلا ڪي هماري پاڪستان ڪي طاقت پاڪ افواج ڪي بهادري دليري ٽيڪنالاجي، مهارت، ڪتنا خوبصورتي ڪي ساٿ آپ سي نڊر هو ڪي مقابلا ڪيا، اب آپ ڪي سوچ ڪيا خوابون مين ڀي نهين آنا چاهيي ڪي خيال نهين هونا چاهيي ڪي يي صديون تڪ يي خيال نه هو تو آپ بهت پيڇي چلي جائين گي اور مٽ جائين گي. پاڪستان زنده باد پاڪستان زنده باد پاڪ افواج زنده باد پاڪ افواج زنده باد.